لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. السلام عليڪم ويوورز منهنجا سنڌ واسيو مان آهيان توهان جو پنهنجو پهلوان سيد اياز علي شاهه بخاري ۽ اسان هن وقت موجود آهيون گهوڙا واري حضرت جمن شاهه رحمت الله عليه جي ملاکڙي ۾ ۽ سڄي سنگت موجود آهي. غلام نبي کان ويوز وٺو غلام نبي ڇا ٿو چوڻ چاهي. دوستو ملاکڙا ٽي وي چينل اسان جو پنهنجو آهي ان جي ڪري اڄ اوهين اسان اوهان کي سچي گيهه جي مٺائي ڏيکاري رهيا آهيون ڪير به غلط ثابت ڪري ان کي اسان 50,000 انعام ڏينداسين. هي وي آء پي مٺائي سدا حيات مرحوم اسماعيل ميمڻ جو دڪان جيڪو باقاعدي اسان جي لاڙ ۾ پر سنڌ ۾ مٺائي جو دڪان مشهور آهي. هي جمن شاهه جو ميلو آهي. اوهان هينئر دڪان ڏٺو. شام جو وري شيدي ۽ مسلمانن جا مقابلا. مقابلا ۽ ٻي ڳالهه هيء ته اسان جو هن مٺائي جو جيڪو ڌڻي آهي مالڪ آهي اهو آهي ڀاء حسين ميمڻ صاحب اسان جو پرين پيارو ڀاء آهي اسان جو هن سان سيٺ وارو يا هو تعلق ڪونهي اسان جو دوستي ۽ ڀائپي وارو تعلق آهي ۽ توهان سڀنن دوستن واسين کي ڪڏهن توهان جو اچڻ ٿيو ڪنهن ميلي ۾ ته هن ميلي جي هن ادا جي ادا حسين جي دڪان جي مٺائي کائي ڏسجو توهان کي اهڙي مٺائي ڪنهن بيڪري تي به ڪونه ملندي مولا توهان کي سلامت رکي خوش هجو ۽ مون سان گڏ حسين جت به موجود آهي استاد متارو شيدي سڀئي دوست گڏ موجود مير حسن سولنگي جون وڏيون مهربانيون مولا خوش رکي مير حسن کي. ديدار شورو ها ها شورو واه ملا پٽ واه عمر ملا واه ملا ضلع نواب شاهه. رهيو مل گڏڻ گهڻو گند ڪرڻ اها آئون برداشت ڪونه ڪندس ۽ ڌڪ ڀلي ڏيو ڌڪ ڀلي ڏيو گهڻو گند ڪندو اهو پنهنجو ذميوار پاڻ هوندو اها ڳالهه سڀ ڪن کولي ٻڌو اهڙي اهڙي احمد بچا اهڙي احمد بچا. بلوچستان واه سيدي واه سيدي باه واه ٽپڙ ڪري ودا واه سيدي واه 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 سيدي واه هوشيار سيدي واه بلوچ واه بلوچ سيدي واه واه ٻئي نوان جوان پهلوان سيدي ۽ بلوچ ملهه ڪيون کولي ڏسجا قابو آ سيدي قابو آ. چاچا يار هي ملا کڙو پهلي ڦٽي جي ڳالهه ڪونهي ڪا ملن ڏس ملن سان ڀلي ياري غلام بلوچ ٽريڪٽر پهلوان صدام سيدي واه واه هوشيار سيدي هوشيار لڳا تاڙي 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 واه. ميلو رضا خان جي ڳوٺ جو انائونسر. ملڪ. الله بلوچ ٽيڪٽر سيڌي ڀلي جوڙي واھ ڀلو صوبو ڀلو اچي خان بهادر شيرو ڀلو ٿئي. محمد حسن چنا محمد حسن چنا شهر جنهن ۾ موڪليو. ادا ٽريڪٽر ۾ ڌڪ نه هڻي ٽريڪٽر بلوچ مهمان هي جيڪو عمرڪوٽ ٿر جو جيڪو رائمو آ تنهن کي نه گلاب بلوچ قسم خدا جو دعوت ڏئي گهرايو آ گلاب بلوچ اهي دوست نه ڀائر نه شيدي ڇڏ شيدي او شيدي اتي ئي وا ماڻهن ڏانهن متان وڃي اتي ئي هڻ اتي اتي ئي بابا اتي بابا پريان ڪرسين الله ڙي ٺڪا مون هتي وڌو ڏسي اٿئي دوست ڀاء يار سڄڻ رائمو جيڪو بلوچ کي ٺاهي پيو تاڙي لڳي رائمي جي. ابا هاڻي ٽريڪٽر کي انعام ڏيو ٽريڪٽر ته ماڻهو انعام ڏيندا هيڏانهن ڏس ٽريڪٽر. ڀلي جوڙي ابا اڏا او پاسا قدر رشيدي. ابا چيلهه قابو هجي گاڏيء جي. ڏس ڏس هي لڏو هي جيئن ڄائو آ تيئن رڳو پشري ۾ پورو آ. ابا هاڻي سالو بس ابا هل سندرو چڪ ندي ۾ هوشيار ٿي حوصلو ڪر. نارائڻ ڪرڻ به سندرو پر پنهنجو. مقابلا ٿيا لک لک بلب ٿيا آهن انهن تي. غلام حسين پٺاڻ رجب رائمو قسم خدا جو رائمو ڀلو پهلوان آ. رائمي کي گهرائڻ وارو گلاب بلوچ هڙ بلوچ هٿ هڻو. اهو اٿئي ٻه ڌڪ خدا توکي هڪڙي ڌڪ ۾ حلال ڪرائيندو. ٻه ته ٺهيو. سمبوسا وي آء پي سمبوسا قسم خدا جو ڪراچي جي مڃيل بيڪري جا سمبوسا آهن اهي. اهو اٿئي سمبوسن وارو. سمبوسا ڀلا پاڻ ماڻهو ڀلو. هٿ پنهنجي پهلوان پهلوان نديم ملاح علي بخش ڪيا صاحبزاده رشيدي. پهلوان علي بخش ملاح جو پٽ احمد ڀلو هجي. ويڙو ويڙو تون خاص ڪيلي به ويڙو. سخت مقابلو واه. شيدي ۽ ملاح سخت مقابلو. هوشيار سخت ويٺو واه. واه شيدي وارا ملاح بچي ويو سخت مقابلو واه. خانو شير مل دل کولي ويو ڏسي مل سو. هوشيار ٿي مل ڇڏائي خالي ڪر خالي ڪر. وڃ ٽڪر نه ٽڪر نه هو هو هو. تاڙي تاڙي. پوتو زماندار ملاکڙ ۾ يارن جو يار ڀاء ڪريم داد ڪلمتي بلوچ جنهن انعام موڪليو هو 500 ملڪ واه نديم ملاح ۽ پهلوان ملڪ سوکي پٽ ملاح شيدي مرحوم علي بخش صاحبزادو. اچي ويو ميلي جو مالڪ سائين غلام حسين دل صاحب هڪڙي تاڙي لڳي. دل صاحب پهتا آهن هن ميلي جو مالڪ. پهتا ملاکڙي ۾ اهي ان مان گڏ هيون ان مان گڏ هيون خميس خان چوهاڻ يارن جو يار ڀاء خميس خان چوهاڻ سائين سان گڏ پهتا آهن. انعام جو پهلوان نديم ملاح ۽ علي بخش ملاح جو پٽ. سائين غلام حسين دل صاحب پهتا هاڻي ميلو مچي ويو واه واه سائين جن پهچي ويا آهن هاڻي ملاکڙو مچي ويو هٿ ٻڌي رجب رام مٺي رجب رام. ميلي جا مالڪ پهچي ويا. ملن سو اي سيدي هٿ ۾ ڪڍ. سائين ذوالفقار شاهه پهلوان. محمد حسين پتافي صاحب پهتا آهن هڪڙي تاڙي وڄو وڄو تاڙي وڄو تاڙي وڄو. ان سان شان سان گڏ پهتا منهنجو ڀاء ڪريم. مل پهرين مقابلو سخت رائمون اسان جي علائقي ضلعي ۾ 13 کان چڪر آيو 13 کان چڪر آيو رائمون اسان جي علائقي ۾ هيڙا رائمون رائمون اي شيدي به شيدي آ اهڙي رائما اهڙي شيدي اهڙي رائما با عبدالڪريم پتافي جون مهربانيون. بهادر آفيسر ادا محمد حسن پتافي جون مهربانيون جيڪو اسان جي ملاکڙي پهتو اسان ان جا تمام ٿورائتا آهيون تاڙي لڳي ان جوڙي جي قسم خدا جو هي جوڙي. ڀاء عبداللطيف کوتي صاحب ملاکڙي ۾ موجود آهن عبداللطيف کوتي ملڪ رامو ۽ شيدي شيدي بادشاह هم بادشاह ملڪ صاحب واه واه راما واه واه راما واه واه امر پيرو تو رامو امر کو دوا پوتلا قدر ڪيو هٿ بجي سيد ذوالفقار شاھ تم سڀن جو منزل پهلوان سائين ذوالفقار شاھ ملڪ هٿ بجي عياش سائين ذوالفقار شاھ صديق چارڻ مل پهرين ملن سو ملاکڙي پهتو محمد شورو يارن جو يار محمد شورو پهتو ملاکڙي ۾ ملسو اچي سجاد واکڙو ڀلي خدا سائين مارو سائين ذوالفقار تاڙي لڳي سيد لا تاڙي لڳي امام موڪليو مونکي 500 روپيا ملسو ملسو سخت مقابلو انعام جو سيد عياش آهي سائين ذوالفقار شاهه بادشاهه جو انعام جو سائين ٽن صوبن جو مڃيل پهلوان آ سيد جو سڀئي قدر ڪيو آ جبار آ ملا ملڪ بي بي هڙ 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 اري بي. مهرباني محمد عمر شورو جي هٿ پئجي ويا پهلوان راشد کٽياڻ خان بهادر شورو راشد کٽياڻ ۽ پهلوان سوني خان چانڊيو چانڊيو بهترين پهلوان آ هي ملڪ ذوقي پٽي. هن ملوث راشد کٽياڻ، سونو خان چانڊيو، محمد عمر شورو جي وڏي مھرباني جي لاء به انعام موڪلي 200 رپيا الله خوش ڪندوس گل و گلزار هوندا ادا ملوث جا ڀلي جوڙي سونو خان چانڊيو، راشد کٽياڻ، راشد. محترمه ڀلي پهلوان چي غلام حسين پٺاڻ کي شخصيت ڏني. راندي جي سڀئي انعام جو پهرين چڪر پنهنجي ملڪ ۾ آيو. سخت مقابلو راشد کٽياڻ سونو چانڊيو. انعام جو رامي جي سڀئي دوستن کي منهنجي اپيل آهي هي عزت آهي پنهنجي رامي کي انعام ڏيندا ته وري ڳالهه ڪندا ملڪ ۾ ها چانڊيو پهلوان را کٽياڻ ها چانڊيو بس. زوري وڙهيو، ڏاڙهي ناٿي نه ڏي، زوري وڙهيو. ها چانڊيو، واه سونا خان چانڊيو، انعام جو سونا چانڊيو، واه ري چانڊيا پٽ، کڻ پنهنجي ڀاء کي. هٿ بجي بتاء ته چاچو ڀائٽو ملاکڙو موجود آهن. سائين غلام حسين جلسا ميلي جا مالڪ ڀاء خميسو چوهاڻ، ڀاء ڪريم پتافي صاحب منهنجو ڀاء وڏو ڀاء ڪريم Pitafi, S H O Muhammad Hussain Pitafi صاحب ملاکڙو موجود آهن. ڪنهن طرف محترم نام جو پٽ اردو ۾ آلو سنڌي ۾. ڀاء محمد بٺڙ کي آئون دل جي گهرائين سان ڀليڪار ٿو چوان. ڀاء محمد بٺڙ انعام جو سونو چانڊيو جو چانڊيو تمام ڀلي ملهه ڪئي آ. سڀئي قدر ڪيو رامو جو رامو عمر ڪوٽ مٺي ٿر کان آيو آ. انعام ڏي رامي کي انعام جو سونو چانڊيو جو هٿ پئجي ويا پهلوان سجاد راهوڪڙو صدام حسين ملاح. ملاح واه واه ملڪ صاحب. صدام ملا. ڀاء محسن ڪير جون وڏيون مهربانيون. ڀاء گل پڪڙ پهتا آهيون دل جي گيرن سان ڀلي ڪن پهتو ملاکڙي ۾ يارن جو يار ڀاء گل محمد چوهاڻ پهتو يارن جو يار ڀاء گل محمد چوهاڻ ۽ ڀاء گل پڪڙ کي دل جي گيرن سان ڀلي ڪار ٿو چاهيان ملاکڙي اچڻ تي سخت مقابلا. صدام ملا، صدام راهوڪڙو ملا، هي منهنجو پٽ آ صدام. سائين ماستر محمد يوسف ڀٽي انعام موڪليو 200 روپيا. سائين ماستر محمد يوسف ڀٽي جو انعام 200 ٿورا ٿيو هن جو ملڪ. لائبل تي انعام موڪليو 200. واه صدام ملا. هٿ پئجي ويا دوستو ايس ايچ او محمد حسن پتافي صاحب مونکي انعام ڏنو 1000 روپيا هڪڙي تاڙي لڳي ايس ايس صاحب لاء تاڙي لڳي جنهن مونکي انعام ڏنو. هو رڙيون نه ڪر ملا صدام هتي پنهنجو اصل ڳوٺ هي آ غيرت ڪر. انعام به سونو خان چانڊيو جو ها صدام ملا سجاد راء هڪڙو ڀلي زوري طوفان پهلوان سجاد واه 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 سجاد واه واه سجاد واه ڪيئن خبر پئي نه بس رڙيون وڏيون. ڀلي جوڙي عاصم ايف سي دوست علي ملا هوشيار ملا هوشيار ملا واه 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 هن دوست علي ملا عاصم ايف سي ڀلي جوڙي سجا لڙاء ڪرو قدر ڪرو انعام جو واه نه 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 هي ملڪ نه ملڪ پٺا ڪنس ڪيڏا آهن واه واه ڪوپتا قراني هٿر کي خميسو چوڻ موجود آهيون. هٿ پئجي ويا پهلوان دوست علي ملاح ۽ پهلوان آصف مگسي. ملڪ جيڪي فضول پهلوان هٿ هڻائڻ کان بنا هلن به هٿ هڻائڻا ٿين. هتي وڏو وقت ٿيس. واه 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 لن جي مڳي ٽنگ ٽٽي واه دوست علي ملا پٽ انعام ڏيو دوست علي کي قدر ڪيو دوست. لائوڊ تي هوشيار خان بهادر شورو جيڪو هن وقت ٺٽي ضلعي جو باقاعدي ٽاپ لپ جپ لڳي. بروهي چوندو آهي ته مقابلو شروع ٿي ويو ٽن ٽناٽن مقابلو بروهي ۽ شورو ٺٽي ضلعي جو مان شان ينگ پهلوان پاپولر پهلوان خان بهادر شورو جيڪو هينئر تمام باقاعدي ملڪ کي وڄائيندو اچي. خان بهادر شورو اڳيان ڊاڪٽر پهلوان، ڪاريگر پهلوان، انگن اکرن جو بادشاهه پهلوان سڪندر بروهي ٻئي نه ڪير هوشيار. چيئرمين مراڙي جو سائين انور شاهه بادشاهه اسان کي 200 روپيا انعام ڏني سندس قرب ٿورا. هيڏانهن ٽن ٽناٽن مقابلو لڳو پيو زبردست مقابلو لڳو پيو شورو ۽ لاکا برادري جي تمام ٿورائتا آهيون اسين هوشيار شورو شورو باقاعده ٺٽي ضلعي ۾ هيڙو باقاعده ملڪ ٺٽي ضلعي ۾ پر پوري سنڌ کي وڄائيندو اچي جيڪو ٺٽي ضلعي جو مان آهي. نديم ملاح کي کپي ته مان لائوڊ واري کي ڏئي وڃي. هوشيار ٽن ٽناٽن مقابلو لڳو پيو آ زبردست مقابلو لڳو پيو آ شورو ۽ بروهي جو بروهي به بروهي آ ڪاريگر پهلوان سڪندر بروهي اڳيان ينگ پهلوان هوشيار نوجوان پهلوان خان بهادر شورو ٺٽي ضلعي جو شان مان ينگ پهلوان باقاعده جيڪو پوري سنڌ کي وڄائيندو اچي پنهنجي ضلعي ٺٽي کي روشن ڪندو اچي خان بهادر شورو اڳيان ڊاڪٽر پهلوان سڪندر بروهي الله هنن کي چئبو آ مل، اهي آهن مل، ينگ پهلوان خان بهادر شورو اهو اٿئو اوهان جي پنهنجي ضلعي جو اوهان جو پنهنجو جيڪو پوري سنڌ کي. شورو سلام ڏيوس. اهڙي مل ڪئي مکڻ مان وار ڪڍئي قسم خدا جو تيسين آئون نواب شاهه مان آيو آهيان توکي ته اسان بڊشاهه تي ئي بيهاري ڇڏيو. هاڻي تون وڃ نواب شاهه ۾ ادا. شورو هو. سائين هيڏا سونو چانڊيو چيو ته ۾ غير ته ملڪ بم سان ڪر سونو چانڊيو واه ملڪ. اياز شاهه سومرو چوندو، اچيو غلام فريد شاهاڻي. هي شاهاڻي عمرڪوٽ جو مشهور پهلوان آ، پوري پاڪستان ۾ مشهور آ، غلام فريد شاهاڻي. ملن سو. ابا سونا ڳالهه ٻڌ، مون تو تي پڙو ڪونه ڏنو، تو پاڻ اچي مون تي پڙو ڏنو آ، پر هڪڙي ڳالهه اها آهي، غلام نبي هڪڙو منٽ. ڀلي زوري مان محمد جان انعام موڪليو 200 روپيا ٿورو ٿيو محمد جان. هن هٿ ۾ يا ملر سو هي ملا کي ڪونه رسيا غلام جو خان محمد شوري کي قبول ڪري شوري جو نام ملر جو غلام جي شيدي هن اسان جي لاء به انعام حق ٿئي ٿي وڏي مھرباني جيڪي دوست انعام پيا موڪلين ادا ملر سو غلام جي شيدي فريد شاعري بنايا ڀلي ذريعا انعام اعزاز آ انعام ڪئي دوست جيڪي به ڏين پيا اسان تمام انهن جا ٿورائتا ٿا ڪجي شاهاڻي ضلعو عمرڪوٽ ۽ پهلوان غلام نبي شيدي ضلعو ٺٽو هي ڊويزن حيدرآباد جو ملو شروع صدر پيو غلام نبي شيدي. سخت مقابلو. ايس ايڇ او محمد حسين پتافي صاحب مونکي لاء ته انعام ۾ 1000 روپيا اسان ٿورائتا آهيون صاحب جن جا ملڪ ميلي جا مالڪ سائين غلام حسين جل صاحب وڏي وفاتا ملاکڙي ۾ ميلي ۾ موجود آهن. ڀاء خميس چوهاڻ جيڪي دوست بيٺا آهن سڀن جون مهربانيون ملڪ. واه. مامي مک نال مل ٿڪ نال. مل چيو ڀلي شهري ميدان تي آ. هاڻ منهنجو شاگرد لاهوت ۾ ڳالهائيندو ۽ سائين کان غلام حسين کان جيڪي دوست ويٺل آهن اڳيان سڀن کان پنهنجي لاهوت جو انعام وٺندو. هن هٿ ۾ غلام نبي شيدي انعام لاء به ته واقف ٿئي جو رزاق کي هزارين روپيا ملندا آهن. هن هٿ ۾ اها ڀلي جوڙي سڀئي مهمان بيٺا آهن سڀ قدر ڪن رزاق ملاح جو هي ويچارو نانگ ڪونهي اهو مٺي ڪندو. هن ملن سان اسان ٽي عناصر آهيون امين لاسي، رزاق ملاح، قاسم سومرو. ملن سان غلام نبي شيدي، هوشيار شيدي، هوشيار سهڻي، هي سهڻي عمر ڪوٽ جا جيڪو غلام نبي سان جوڙ آ. شيدي ۽ سهڻي ڀلي جوڙي آ. واھ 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 ملن سان ڀلي جوڙي غلام نبي شيدي سهڻي. جن دوستن انعام ۾ وڏي مهرباني هٿ بجي پهلوان شاهاڻي غلام فريد ۽ پهلوان فريد شاهاڻي ۽ پهلوان غلام نبي شيدي مل پهلي سخت مقابلو. هٿ ۾ غلام نبي شيدي، هوڏانهن غلام نبي شيدي، هوڏانهن فريد خان شاهاڻي، ڀلي جڙيا، هي ملن سجا، غلام فريد شاهاڻي، غلام نبي شيدي، لڳي تاڙي، لڳي تاڙي، واه واه واه، ڀلو مقابلو ٿيو، غلام نبي شاهاڻي اهو اٿئي، فريد شاهاڻي. ناظرين فريد شاهاڻي ۽ غلام نبي شيدي ويٽ تي آهن ۽ هي به مل ٿي رهي آهي. خان بهادر شير علي انعام جو شير علي ها ڪهڙو ٿو سائين مل ٿيو الله هي نوجوان هوشيار ته سنڌي گا واه سائين واه ذوالفقار صاحب. ڀاء اسان جو سخت مقابلو ايس ايچ او سائين گل صاحب ملاکڙو موجود آهن سخت مقابلو انعام عمر ملاح انعام خان بهادر شوري کي ملڪو سهڻي. غلام نبي شيدي، غلام فريد شاهاڻي. خدا کو وارو کو باغ کو باسو کو جتھے ملڻ دا ٿيو۔ جيئن ٽيڪٽر ٽيڪٽر دا ٿو ڏسي واه بس سهڻي پرديسي هو نبي شاهڻي پرديسي عمر ڪوٽ کان هو تاڙي رهيا غلام نبي شيدي وا سيد کي چمي نئي تو بچايو واه واه تاڙي ضلع ٺٽه ضلع جو ملشين جو صدر آ. دوستو هي شاهڻي پنهنجو مهمان هو ۽ ٻيو سيد منهنجي اڳيان آيو مون انهيء ڪري ڌڪ ڪونه ڏنو باقي جيڪو مون کي هوندي سوندي پئسا ڪونه ڏنو خدا ڪندو اٺين چڪر ننڊ ۾ ڦري ايندوسينس. ويٺو بار بار رڙيون ڪرين. ملفو اٺ بجي پهلوان سجا ملا ۽ پهلوان سجاد راهوڪڙو ڀلي جوڙي. واهه واهه. سخت مقابلو واه صدام ملا ۽ پهلوان سجاد راهوڪڙو ڀلي جوڙي ميدان تي واه واه صدام واه تاڙي لڳي صدام ملا جي دوستو هي منهنجو ڀائٽي تمام ڀلو پهلوان ڀٽائي قلندر منهنجا ڀاء ملاکڙي ۾ موجود آهن. واه او ٽڪر ناڻ سنڌي بلوچستاني انعام جو سدا ملاوي انعام جو غلام نبي شيدي کي ملفو انعام جو سدا ملاح کي سمل قدر ڪيو ملاح ملاح برادر تا ڪيتران سدا ملاح کي ڏهه ڏهه ڪلا هزار روپيا ملنداس. واه سيدي ۽ جاچو ملا بچي پيو سخت مقابلو ٽڪر نه ٽڪر سيدي کپت نه ڪر وڏو وارو ٿيس هڻ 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 چوڪي بلوچستان جو کپت هڻس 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 سڄي هڻ واه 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 جهڙي نيت اهڙي مراد. واه واه بلوچ بلوچ سيدي وارا بلوچ بچي پيو سيدي وارا پيو ڪري بلوچ بچي پيو سچ ۾ اسان چيو پيو خيال ڪرو واه سچ مقابلو. انهن به خان بهادر شهر جي هٿ پنهنجي پهلوان ٽاپ جي جوڙي واه تاڙي لڳو تاڙي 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 نه جوڙي تاڙي لڳو جيڪو هٿ گاٺ صاحب ملاکڙي ۾ موجود آهن جو انعام ۾ مونکي 1000 روپيا لائي ٿو ۽ تمام ٿورائتو آهيان صاحب جن جو ٽريڪٽر سيدي ۽ پهلوان بلوچ غلام تعليم يافته پهلوان غلام بلوچ انعام جو سدا ملاح جو ها بلوچ بس ها شيدي بس ڌڪ نه ڏي بلوچ هي ڪٿي ڪون ڇڏيندو تون وڙي مڳو وٺي آ. واه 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 فضول ٿي ڪبو ببي مٿان ڪار ڪونه واه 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 شيدي پٽ واه شيدي ٽيڪٽر ڀلي ٽيڪٽر کي روپيو نه ڏي خير آ. اچ صاحب وٽ صاحب. دوست علي هٿ ڀيو غفور ملاح. سخت مقابلو. پا مٺن شهر کان اتر جي گهوڙن سان ڀليڪار بچا. ها. صدام ۽ پهلوان علي بشڪار ڀائٽي کي چيلنج پيو ڪري نديم کي. غفور ملاح هي غفور ملاح ماڃري ملاح واه هتي ماڃرا جام بيٺل باهين هوشيار ٿي غفور سدا کي ملڻ کي وارو جاچ انعام جو دوست سجاد کي انعام ٿا ڏين واه بس بس ڌڪ نه ڏي اچي خان بهادر شاهه واه غفور ملاح واه موجود آهي ڀاء محسن خير. محسن راشدي سمرٽ آهي. هي ملهه کي ڪونه ڏسيا. سهڻو خان چانڊيو چيلنگ واري جوڙي آهي. سيد سهڻو سيد. ڀاء محمد جان جي وڏي مھرباني جو اسان کي انعام ڏني 200 روپيا هٿ ۾ سونو خان چانڊيو سائين اياز هي ملهه ڏسي اکيون کولي. هن راشد کٽياڻ جو اسان کي ڌڪ ڏنو، پلانگ ۾ به اهڙو ملهه دل کولي وڙهجو. جهونگا پائي جهولن ۾، ائين نه مرن مڇ، سمر کڙ سمنڊ جو، واهه وڃي رڇ، هي چاڙهيون ۽ چڇ، اوڙا اڃا اڳتي. هوشيار ٿي سونيا ۽ سيد اياز ملڪ. اياز تعليم يافته پهلوان. ملڪ. سخت مقابلو اياز پهلوان سون سان اياز منهنجو ڀاء ڊاڪٽر منظور بروهي وارا هن موجود آهن ته سڄي سنڌ ۾ ياري ڊاڪٽر جي. هٿ ڀيا سونو چانڊيو سائين اياز ڀلي چانڊيا هي ملاکي ڪلر جا سيد چانڊيو واهه سونو چانڊيو سيد ملاکي مقابلو سخت آ هي ملاکي ڪلر جا هوشيار چانڊيا چانڊيو سيد واهه سيد پٽ واهه سائين واهه اهو سائين اياز هاڻي انعام ڏيو سيد کي سيد جو قدر ڪريو. هوا با قادر هلاڙي بلا سائين. منهنجو پرين پيارو ڀاء قادر هلاڙي پٺاڻ حالي هلاڙي جا شاهزادا انعام ۾ سو عياش والو. مدينو با قادر خدا هلاڙي. دوستو سائين. ٽيڪٽر جو مقابلو ٿيندو ته پلان دوستن جو ها عمر ملا انعام سيد عياش جو قدر ڪيو سيڻ سائين عياش نه ٿيو هن مل سو عمر ملا ڀاء قادر 1000 ڏئي ڇڏيو سائين کي وڏي مهرباني هڪ 500 روپيا انعام ڏنئي. هلا ڀاء قادري وڏي مهرباني الله خوش ڪندوس. سخت مقابلو. هل ڪمالا ڀٽشانا ڪوئي وئي ملون ڏسندو آ رڳو ائين نه ڪر واه واه ڪمانڊو سيڌي گھماء ويو هرجن رامو بچاء ويو ملن سو انعام جو غلام بلوچ جو بلوچ جو سڀئي قدر ڪيو واه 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 رجب رامو واه واه مٺي واه پهلوان واه. خان بهادر شورو ۽ پهلوان سڪندر پلي ڀلي جوڙي انعام جو رجب رحمان کي انعام جو سيد اياز شاهه دوستن کي جيڪو هيڏا ملڪ شورو تمام تابع پهلوان آهي هي ملڪ شو اکيون ڪٽي. خان بهادر شورو. ابراهيم نواب شاهه ها مليم ساکي بتو سخت مقابلو هٿ پنهنجي آ خان بهادر شورو ۽ سڪندر بروهي ضلعو نواب شاهه ضلعي ٺٽي جو مقابلو تمام زبردست مقابلو گهمائي وڌو بروهي باقاعده جهڙو جيئن چئي ائين ڪري ڏيکاريو پر اڳيان به شورو آهي. تن تناتن مقابلو زبردست مقابلو مزي وارو مقابلو مايا ناز مقابلو شورو ۽ بروهي هائي هائي بروهي هائي هائي شورو اهو اٿئي ضلعي ٺٽي جو مان شان ينگ پهلوان نوجوان پهلوان خان بهادر شورو ۽ سڪندر بروهي ڊاڪٽر پهلوان ڪاريگر پهلوان اڳيان شورو به شورو آ پر بروهي به بروهي به هوشيار بروهي هوشيار خان بهادر ٻيا ويرو ٽن ٽماٽن مقابلو زبردست مقابلو هاء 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 ان کي چئبي مل ويرو ٻيا ويرو واه واه ملن بنا ميلو ڪهڙو ٻٻر بنا ميلو ڪهڙو ديي ديويء جو ويلو ڪهڙو هاء هاء شورا باقاعده پارکو ماڻهو ويٺا آهن. برو دوست سڏي انعام ڏين پيا ڀلو مقابلو ڪيو. ابراهيم، اوا هيڏانهن ڊوڙي نه اچ، هلي سندرو ٺاهيو، اوا. مون سان وڙهو، هڪڙو شيدي سان وڙهيو آهيان، ٻيو وڙهو تاڙي لڳي رائيمي جي، سلام ٿر جي پهلوان. مھربانيون ڀاء. وزير احمد شوري جيڪو مونکي انعام ڏئي رهيو آهي سائين ڇٽو سائين سکيو پنور جون مهربانيون سائين سائين امداد ڀٽي ۽ اسان جو پيارو ڀاء آهي قادر بشڪ هولاڻي جيڪو مونکي 500 روپيا انعام ڏئي رهيو آهي مهرباني جيڪو قادر ني ان پاسي جو راش آهي جيڪو گهوڙا ٻاڙي ۾ آيل آهي مهربانيون سائين. سائين مهرباني وڊيو ڏسي لائڪ ڪرڻ لاء يوٽيوب تي اسان جا وڊيا ڏسندا آهن مهرباني سائين. اڄ ٿينديون ڳالهيون صفا پوء تون کٽين يا مان کٽان. زبردست مقابلو هلندو رهندو تن تن تناٽن مقابلو هلندو رهندو. انعام جو سڪندر فليگا شهر ڦلا تار ڪيو ها واهه اهو بيهي ڀائٽي جي چاچي لاء ڪڍيا. واهه آصف مگسي ان صدقه جي نام مٿي گيو ڪمانڊر وٺي چيو انعام ڏي آصف مگسي هٿ ۾ جي. اچي ويو ٽريڪٽر اچي ميدان تي رجب رامو اچن ميدان تي اچي ويو نانو اچي ميدان تي اچو ماڻهو اوهان لاء بيٺا آهن هوشيار هوشيار صدام ملاح هاء هاء صدام ملاح. هزارين روپيا بل ٿيندا هتي شوقين ويٺا آهن رامو رامو تون هئين سيڌي ته هئين بيتاج بادشاهن جيڪا مشهور آهن پوري دنيا جي اندر تاريخي پهلوانن خانداني پهلوانن. هو ڀلي چاري آ رامو رجب رامو ٽيڪٽر واه نديم هڻ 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 انهن مستي انعام جو پهلوان آصف منگسي قدر ڪيو آصف کڻ پنهنجي ڀاء کي. پنهنجي لاء گار آ. ناظرين هي ان هن جوڙي جي هي ٻي مھل به گڏو گڏ ٿي رهي آهي. 150 ڪروڙ 1000 به بل رکي هن رائني کي اڙايو ڇا؟ هي مهمان آيو آ. ٽريڪٽر سيڌي سدائين ائين بي واجبي ڪندو آ. بلوچ هن جو دوست آ، هن جو پلان ٿو ڪري. تون ملو هڻ نه مڙس ماڻهو ٿي. ملو هڻ نه. 200 روپيا منهنجو انعام آ. هزار هڻ. هيترا معزز ماڻهو ويٺا آهن. ناظرين هن پهلوانن جون ٻئي ملون گڏو گڏ ٿي ويون. هيترا ماڻهو اهي. سائين غلام سلو يا 200 مل ٿي 1100 هاڻ 1100 تي ٽيڪٽر رجب رائمو صدام شيدي جي مل ٿي رهي آهي هي صدام شيدي رجب رائمي جو سندرو ڇڪي رهيو آهي. بل وڏو هجڻ کپي رائمي تي الاء ڪيترو بل ٿيندو آ. ٽريڪٽر شيدي جيڪو 2200 رپيا ڪلاڪ قسم خدا جو هي صبح مان سويري ڪيلن جا ٻه ڊرزن کائيندو آ پر کلون سڌو. هٿ پنهنجي رجب رامو. راشد کٽياڻ ٻئي ملڪ ڪري راشد کي دوستن کي منهنجي اپيل آهي کٽياڻ جي نالي تي نه ٽيڪٽر سيدي رجب رامو ڀلي جوڙي بلا 1100 رجب رامو ٻيو وئي نه وئي نه ڪريم دادو هن پنهنجي ڪنٽرول ڪريو هن ۾ هٽائي پيو چوان کي وئي نه ها ها هٿ پنهنجي مقابلن تائين سخت ڏسو نڇا مون کي مقابلن تائين سخت. ناظرين هي مل گڏ قرار ڏني وڃي هي مل دوباره ٿي رهي آهي صدام سيدي ۽ رجب رائمو. يا مان کٽا چوري ڪير به نه هر ڪو پنهنجي جڳهه تي ويٺو هجي اڃا ملون رهيل آهن واه واه هتي هتي اڪو ٿئيس کڻي پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي واه هتي واه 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 تاڙي لڳي هڪڙي زوردار نعرو لڳي نعرو حيدري. مل جي حساب سان مولا توهان کي سلامت رکي منهنجي سڀني سان گذارش آهي ته. نام وٺ مولا توکي سلامت رکي هاڻي منهنجي مل ڪرايو ڪيڏو ويو چانڊيو اڇا عياش. عياش سونو چانڊيو. سخت مقابلو لڏو وڌي مل ڀلي جوڙي. ابا ڳالهه اها آهي اسان مل دسون ٿا ڪير روپيو نه ٿو ڏي رائمون جهڙو ڦٽيون پيو چونڊئي پئسا اوهين پيا ڏيو اندر منهنجو پيو سڙي ڪير نه ڏي رائما ڏاج مل ڪريون ڏاچ. انهن جو دل کولي رحم جو ها هي مل کولي هي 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 صدام اي ملڻ جي ڪٿي اهو مل کولي ماٺ ڪري واپس وڃ. لڏو جي ۽ ندي ملاح جي مل دوباره ٿي رهي آ. رحم جو سڀئي دوست دل کولي رحم جو. مل سي پهلوان ندي مل ۽ پهلوان لڏو. پهلوان کي منهنجي اپيل آهي وئي ويٺ منهنجو وڏو ڀاء ڊاڪٽر منظور ڪريم ملاکڙي ۾ موجود آهن مل پهلوان صاحب اسان جو اتي سلو ملڻ لڳو ها ڪيئن خبر پئي نه جهڙي. ملڪ صاحب منهنجو وڏو ڀاء محمد جان ملاکڙي ۾ موجود آهن. پهلوان اياز شاهه ۽ سون چاندي جي ملهه ٿي رهي آهي. پهرين ملهه سان اياز شاهه ماري چڪو آهي ۽ ٻي ملهه جو مقابلو شروع ٿيڻ وارو آهي شروع ٿي چڪو آهي هاڻي ڏسون ڪهڙو خوش نصيب ٿو هي ملهه کٽي. اياز شاهه پهلوان سوني چاندي ملهه پهرين مقابلو سخت انعام جو پهلوان نديم ملاح جو. سخت مقابلو هو لڏو هو لڏو منهنجو يار آهي يار جي اسان جي نوان نوان ٿيا سو ڪڏهن ڪون ٿيندي مل ڪري پيو ڀڳو جو مالڪ بشار جي عياش حسيني چوندو مل پپائي هلو ملو دا وٺ وٺ کڻ کڻ پنهنجي ڀاء کي رلي ۾ ويڙهي اڳي جهڙي ڪئي اهڙي ڀرئي کٽائڻ کي ٿڪ نه ڏئي پاڻ لوڙئي لڳي تاڙي سوا ملا هڪڙي تاڙي لڳي عياش تعليم يافته پهلوان سڀئي غلام فريد شاهاڻي سخت مقابلا ڀلي جهڙي ميدان تي اسان جو دل کولي سخت مقابلو پهلوان شاهاڻي غلام فريد عمرڪوٽ انعام جو سيد کي سڀئي گهرو گهرو پيا انعام ڏين. چاچا محمد محمد رمضان تل صاحب کي تمام دل جي گهرائين سان ڀليڪار ٿو چوان. سنان. ناظرين فريد شاهاڻي جي غلام نبي جي ملهه جو مقابلو جاري آهي پهرين ملهه غلام نبي ماري چڪو آهي فريد کي ۽ ٻي ملهه لاء غلام نبي تيار آهي جمپ پيو هڻي ۽ ٻيو ملاکڙو فريد شاهاڻي سان آئون 15 سالن کان پوء ملهه وڙهي آهيان پر شاهاڻي ۾ اهو ئي ڪرنٽ آهي. هاڻ ملهه طرف ڏسو ڪهڙو خوش نصيب ٿو ملهه کڻي. انعام ڏيو رجب رحمي کي هٿ پئجي ويا پهلوان رجب جو دل کولي انعام ڏيو ڦري اچي ٿو ڪڪڙ ڇڏي ويندو هٿ پئجي شاهه جو دل کولي انعام ڏين پيا دوست گهرو گهرو قبول ڪيو آيا شاهه جو مل ويرو گني سڀ ويرو مل پهلوان جو نمائندو ڀاء مير حسن سولنگي ملاکڙي ۾ موجود آ. مل پهلوان جو نمائندو ڀاء مير حسن سولنگي. غلام فريد شاهاڻي ۽ پهلوان سخت مقابلو شاهاڻي عمرڪوٽ. غلام نبي شيدي ضلعو ٺٽو ڳوٺ مڪلي. سخت مقابلو. سٺ جاٺو شاهاڻي جو شدي بچي پيو شاهاڻي جو جاٺو نو 60 جاٺا آهن شاهاڻي جا شدي بچي پيو هن جاٺا سر شدي هٿ ڪندا آهن قابو اڄ شدي منجهي پيو 500 نه ڪم نه لهي وڃي 500 ڪم ته لاء نه خدا ڪندو. ڪالي لڳي شيدي اندر اٺدار پاسايو سڀئي دوست گهر وارين سيد جو نام. بس با هتي بيهه. موجود آهن. سخت مقابلو انعام ڏيو نديم ملاح کي 500 ٻڌان ٻيا کليا هڪڙو کجي وارو نوٽ آ ٻيا کليا ٻائي ۾ ها 500 ٻڌا هيا غلام 500 لاء وڃو نشادي غلام بشي تاري لڳي شدي بس ڌڪ نه مهمان مهمان پنهنجو ڌڪ نه ڏي. پهرين 500 ٻاهر نڪري. 500 ته ڏين ٿا. پهرين اٺ 500 ڏسان پهرين 500 ملندا ڌڪ نه ڏي. ڏسان ته سهي. تاڙي لڳو سيڌي لا تاڙي لڳو سيڌي بادشاह هم بادشاह. حد بچي آ مقابلو انتهائي سخت ۽ منهنجي اميرن سان اپيل آهي ته هڪڙو نيڪي جو ڪم اڃا به ڏهڙي 20 ڏينهن ۾ توهان کٽندا ڪونه هي اسان جو پاڻي وارو آهي ان کي به توهان انعام ڏيو مولا توهان کي سلامت رکي الله ڪري ائين ئي هميشه سخي هجو ۽ توهان. چمڪيل هجن. هيڏانهن پڇي جي ها مقابلو انتهائي سخت. آئون هيء ملهه ڪرايان پيو. دوستن سڀنن سان اپيل. ۽ ملهه اها ئي آخري آهي، غلام نبي چوڻ ملهه اها ئي آخري آهي، ڏسو نه ڇا پيو ٿئي. ملهه اها آخري آهي، پوء ته شيدي چڙهي ته رائمون چڙهي ان کي انعام ڏئي پيو ويندا، پوء ڪرسي تي بيهاري، ڪير به ماري، ملهه اها آخري آهي، وري بقايا ملهه ان سڀاڻي ٿيندو ته. منهنجو دوست مني پريار اسان جو باپ ته تاڙي لڳي رائمي جي، اي ٻيا ملهه ويهي رهو، اي جيڪو ملهه اٿي ويٺو آهي اهو ويهي رهو، امان رفيق. او وئي ري ٻيا مل وئي ري مهرباني ڪري ابا نصرالله وئي پريو آخري مل تاڙي لڳي رائمي جي قسم خدا جي رائمي عيشي جي تاڙي تاڙي قسم خدا جي رائمي ائين پيو وڙهي جيئن ٿر ۾ ماڻهو نانگ جهليندو آهي. گلاب بلوچ آ جيڪو بلوچ آ پلاند ۾ وڙهيو پيو آهي ڀلي جوڙي. آدم وٺي مون کي هڪ آدم وٺي مون کي هڪ سو روپيا انعام نور محمد وٺي مون کي هڪ سو روپيا تاڙي لڳي اولاد ڪشي لڳي. گهوڙا ٻاري جي ٻئي ملاکڙي جو فائنل ڪيو آهي رجب رائي ۾. مان مولا بخش کي 500 روپيا انعام ڏنو اياز صاحب کي ابا هيڏا رائي ۾ هيڏا اڄ ڪرسي لڳي هيڏا هيڏا دوستو. رحيم عراج بابا هن ڪرسي تي چڙهي بي اوهان کي قسم مرشد جمن شاهه جو هي رحيم اتي لاوٽ هيٺ بيٺو آ ڪرسي تي هن کي هلي اچي انعام ڏيو هن کي ڀاء مولو ڏنو اٺو ڀاء نور محمد اٺو انهي جون مهربانيون جن 500 روپيا ڏنو رجب رحيمي کي ۽ ٻين سڀني کان منهنجي اپيل آ ته هي آيل مهمان هن کي انعام ڏئي پيو وڃو خدارا هي پنهنجي علائقي ۾ پهريون ڪو چڪر آيو آ هن جي عزت ڪرڻ پنهنجي علائقي جي عزت ڪرڻ. هيڏانهن يار منهنجو عرس شورو قسم خدا جو باقاعده جي باقاعده انعام ڏنئي آ.